Bismillah ar-Rahman ar-Rahim. Allahumma kulli waliyyaka al-Hujjat ibn al-Hasan. Salwatuka alayhi wa ala abayhi. Fi azahi saati wa fi kulli saat. Saat al-Layli wa al-Nahar. Waliyum wa hafizum wa qaidum wa nasirum. Dalilu in an attaat uskinahu arzaka tu'an wa tumatte ahu fi haat tawila. Ya Rabbi Muhammad wa Ali Muhammad, Hazirin Majlis te Sagira Kabira Gunah Mafarma, Sade Waldain de Gunah Mafarma, Sade Marhumin de Gunah Mafarma, Baniyan de Sadat de Jitne Marhumin Estunian Turgen Darjat Bulan Farma, Karbala Valley and the Sayam and the Kabaran de Kaimodem Farma, Azadar or Azadari di Hifazat Farma, Shiat di Hifazat Farma. ماتمیاں دی زندگی دراز فرما مریضاں نو شفائے کلی عاجل عطا فرما جتنے جوان اولاد نرینہ واسطے سکھ دین باب الہوائے شہاد علی اسکر دی شہادت دست کا ماتمی بیٹی عطا فرما واجب سمجھ کے بلند وان الامین اکسو سارے پردے علی وارث قائم دجل ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر علی دے خالق دا نام بہت بلند ہے صدا بلند کرو نعرہ تکبیر نعرہ رسالت کلیجے دی طاقت نال نجفتیاں دیواراں تک صدا جاوے ہے دری یا علی حسینیت یزیدیت اہل بیت دے دشمن تلانت بطول دے دشمن تلانت بطول دے بابے دے دشمن تلانت باواز بلند صلوات پڑھو دعاواں دی قبولیت مجلس دی قبولیت مرحومین دی بخشش واسطے باواز بلند صلوات پڑھو صلی اللہ درود پاک و تسبیح جندچ وحدہ لا شریک اللہ خود شریک ہوندے سارے مل کے ایک صلوات پڑھو میں نوکری دا آغاز کروں صلی اللہ ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله الذين ورعوا قلوبنا بولاية آل محمد صلوات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات سيد الرب والجم كي المدني كي لفي شانه وما ارسلناك الا رحمة للعالمين صلوات صاحب داج والمعراج والبراك والعلم اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى صلوات پاک نبی دی ذات تے اچھی صلوات پڑھو وَعَلَىٰ وَزِيرِهِ
و خلیفته و ابن امه علی ابن ابی طالب امیر المؤمنین صلوات زینت المسجد والمنبر فات الوحد والبدر والحنین وبیر العلم بالحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین صلوات وعلى سيدت الجليلة المخدومات جدا وستي جاي سادات ما في منك غير سيدان جدا محمد دي دهيتي موية مظلومات جھاؤ جلدی ہے جتھم بھا بلدی ڈھے رکھی ہیں جنہیں آنسو آگ سنی شیعہ دا مجمع محمد دھی جدا خالی والا آئی وین کر کے آدھی ہے یہ حق نہ دے وینا میں لو پتران دے سامنے خالی نہ ولا وینا دھیر میرے بزرگ بیٹھن کچھ سننی ہے تے بھامے شیعہ سنیاں دا بھی نبی شیعہ دا بھی نبی واحد مذاہبے جڑا مشترکہ ہے سنی شیعہ ودے رون ایک منت کرے نا جڑا جیداد ونڈے اپنی دھید حق نہ کھاویں میں غیر سیدہ معافی منگ گجرات علیہ زمانے دریت بن گئی ہے وراثت پتران کو دیونی دھیاں کو نہ دیونی بلکہ ایک عام معقول ہے جڑے میرے بزرگ بیٹھے تدے پتران دی جگہ تیا نراز کوئی نہ ہوئے عام ڈیریاں چوکہ تلاوز استعمال اومنا پتر جیداد دیوارس تھیاں منجی دیاں وارس وینہ دی ہاتھ تک دین و محدود نہ کر آخر مرنے جے محمد دی دھی دی شفا چاہنے اپنی دین و پتر جیاد حصے دی وراثت اپنی زندگی اچھ دے چھوڑ اتراز کریں دن زاکران دمان گھڑت کی سیکے کریں دیئی دربار اچوان کے چند کھجیاں قیامت تک دے زمانے دیئیں دھیاں تے بطول احسان کیتا ہے فجر دی نماز پڑھ کے گئی ہے نروار زہر لے ہوئے میں نوکرم بابا جی سین دی مقصوصی منہیں دیو بابا ہے درشا جی ترائے جماعت دیو سانی بابا لیدہ شاہ جی بی بی آدھئے میں حق لون نویں دی قیامت تک کوئی پیو اپنی دھی کو حق نہ دے وے جدہ خالی والا یہ دھی تے دکھاویں دھیاں دکھ لکھیں دیں پھیوان تو لکھے نہیں بھیراوان تو لکھے نہیں
میں دنیا داری دی گل کرے نہ ساورے گھر تکلیف ہوئے پیو بھرا ملن ونجن نہیں دسائیں دی مطا لڑائی بن ونجن دادا سال ماما دھیاں نکھڑیاں راویں دھیاں دکھ لکا کے رکھ دیاں لما بھرا پوچھ دے رہے میں اوکھی آئی میں نہ دسایا بھلا ہوئے آئے کر کرو منا لے ممبر تے کھلوتا اے ذہن اچ بھی نہ آئی سوچیا بھی نہ آئی بھلا ہوئے نقابہ تالے دا آگاہ کیتس مشترکہ مجلس پڑھائے کوئی تفریق نہیں دور ہی نہیں تفریق دا نبی ہے قرآن ایک کلمہ ایک اسات آپ 1400 سال تو بعد ہی مٹھیت بہ کے ودھ رونے جدی قبر دا نشان کوئی نہیں چوتھے ضلعے تیری دھی مر جاوے تو کفن لے جاؤں قبر دے تعویذ بنواویں نشانیاں رکھواویں پتہ لگے جو پیک کے وسدے آئیں کفن سونا دیتا نے قبر سونی بنوائیں اللہ دے رازے چوہ اقرار ضرور محمد دی دھی دی قبر تبرکن ایک وین کرے نہ تیریاں دھیاں دکھ ماون دسائیں دین بھراواں تے پیو تو لکائیں دین اے دی دکھیوں کے ولی سدھی پیو دی قبر تے آ جانی آدھی باہر آدھی خالی والا ملا ہوئے حسین دی مار آدھی ہوئے بینہ دے نصیب ہوئے علی دیا دیا ترے بینہ قبول کر میں نوکر میں نوکر چاچا دیا دے پر دیوں میں میں اکلے کول تا نہیں ہو سکتا لیکن ارمان تا بیان کر سکنا قائم جدا ظہوروں سے پردے جڑے انتقام نو 1250 سال تو باہرواں خون بیٹھا رہوں دے جڑا پہلا مقدمہ تیرے تے میرے آدھی الکر نہیں بطول دے حق دا مقدمہ ہی سنیے تے بھاویں شیعہ ہیں محمد دی دھی دے قاتل تلانت کی تکر اپنے نبی دی دھی دے غاصب تلانت کی تکر درجات بلاندوں میں نلامہ ناصر ملتان آلے دے اسائیں چور ونجنے ہاتھ سے نالی تبندے مروین دن اے محمد دی قبر تے میرا ہاتھ ہی نے 400 یا 500 بندہ میرے سامنے بیٹھا ہو سی نہ توڑے مزاج تو واقف نہ توڑے ماحول تو واقف پہلی دفعہ میں ممبر تے کھلوتا خطبے دیاں 17 تو اندازہ کیتم جو لوگ کیا سننا چاہنے ولایت والا رشتہ ہے توڑا مہمانہ تسا میرے میزبان ہو مطمئن ہو کہ آیا جو ایسا تے لوگ عزت کرے سے گجرات علی او 12 سال زمانے نو محمد دیدی تعظیم کر کے بھی کھیندہ رہے ہیں مطمئنوں کے آکھڑیے 4 گھنٹے تو بعد سلیمان آدھے زہرہ میں تھک بھلا ہوئے آئے کر کے رومن علی یار بھلا ہوئے سید ہو سردار ہو نسبت نال عزت میں حسین دا ذاکر بن کے چاچا ممبر تے کھڑا زمانے دے سردار دی دھی آئی
دودھیاں عالم کائنات وچ گزریاں جنہاں دی تعظیم پیو کریں دے ٹرن، ایک محمد دی دھی دعا علی دی دھی گجرات والے ہوئی ویڑ سمجھ آوی تو مسلے تے ونج روئے جن دی 12 سال محمد تعظیم کیتی او 4 گھنٹے کھڑی رہی جن دے قرآن دی تلاوت پیو لوک لوک سندا رہا ہے شرابی دا دربار 9 گھنٹے پیران دے باہر کھڑی رہی ہے آدھی حیا کرا میں زینب ماں حسین دی راضی ہو گئی علی دی گنڈی بلا ہو گئی یار حسین دی ماں راضی ہو گئی علی دیاں دھیاں تر وین میں نوکر ہاں شالا اپنے دے غم وچ کدی ہائے نہ کرو واللہ علی لم لیکن وعدہ وفا کرن آیا ذکر شفا ہے گجرات والےو خیرات ہر بندے کو مل گئی میں ماں دے دکھ پڑے انتہائی کیتی میں دھی دا نا چاہے تو ڈھیر رن بابا جی معافی منگ کے ایک جملہ بابا جی شاہ جی تاری ڈاڈی دے بازار دپڑ دا چونکہ پچھلی مجلس بابا جی ویچ آئے میں جناب سید آ دے دکھ پڑ گیا تارے گجرات آج تک سنا وا بھیڑ غریب دی ہووے بھرا نال بڑا نازک رشتہ ہوندا ہے اللہ نہ کرے کہیں بھین دا بھرا کسی حادثے نال مر جاوے غریب تو غریب بھین زمانے دی جدہ بھرا دی لاش تے آن دیئے ان دا ایک وین دوجھے وین نال نہیں رل دا پتہ نہیں کہیں پانی پیوایا پتہ نہیں کہیں ہاتھ پیر جوڑے پتہ نہیں میرے نا سڈ مریندہ رہے اوشی ڈھیر بھینیوں میں وکھرے وکھرے وین کرشن لیکن ایک بھین یار محرم ہاتھ پسے گردن 9 بھراواں دیا بے کفن لاشن دھوپتے پئی پوتر نو کھڑی دیے پوچھ دے میں نہ چاہ کے رو لوں بھلا ہوئے یار ہائے کر کے رو والے شالا اپنے دے غم وچ کدی ہائے نہ کرو جڑی 9 بھراواں دیا لاشاں نالوں چٹی ڈاڑی والے بزرگوں چپ کر کے گزر گئی او بھین رونی کچھ ہے بالکل ہی اختصار نال ایک 70 وستے ویلے دی پڑھ دا چاچا پنچایتی چہرے بزرگ چہرے کوئی کہیں کو وستہ دیکھے نا وستے بندے تے کو مصیبت آوے ان دا لوگ زیادہ ارمان کر دیں یا بے انداز ان چاکھاں شالا کوئی وستہ نہ اجڑے جے اجڑ ونجے تو وت پہچانا نالا نوکر نہ ملے میں دو زاویاں نال گل کیتی ہے پہلے بندے تو آخری بندے تک ہر بندے دی اکھ وضو کر لے جڑی تے درد نال ہائے چ کیتی ہے نا اے ہائے اے آنسو اے نہ کوئی بانی دے کمال ہے نہ کوئی پڑھن والے ذاکر دا نہ ہی اے دا تعلق کئی مضمون نال ہے عقیدے والا انسان نسل در نسل ذاکر ہانج دا تعلق ڈکھے پاسے علی دے رومال نال پڑھن والے دی پھوڑی وچھاون والے دی نیت امام زمانہ کو جیڑا آنسو ہے اے سین دی کچہری وچ اور اے مرہم ہے حسین دے زخماں دا مظلوم دی حمایت آنسو اے بتول تہاڈے آنسو چاہ کے اپنے پتر حسین دے زخماں تے لیندی ہے سارے زخم مٹ پین ڈو بچ پین پوچھ دیے شبیر مرہم ڈھیر آئی زخم بچ گئے حسین اشارہ کر کے دے اے اکبر دی برچھی دے اے میری بھیڑ دی چادر دے بڑے غیرت مند زدار ہو یار جنہاں دی چادر دے نہ تے ہائے نکل گئے شالا اپنے دے غم وچ کدی ہائے نہ کریں شالا ناموس دا درد نہ ویکھیں حسین دی ماں راضی ہوئی 36 ہجری بادشاہ علی دی زہری خلافت حسرت کی تس میں کو دھی وستہ دیکھے
فطری طور تے جڑے بزرگ بیٹھے ہو پتر نالوں ہر غیرت مند باپ نو بیٹی زیادہ پیاری لگتی، یہ فطرت مجبور کر دی. اور دوے زمرے چ میرے جوان بھائی بیٹھے ہو، پتر دی محبت ماں نال ڈھیر ہوندی ہے، دھی دی محبت پیو نال زیادہ. پتر پیو نال گلاں ڈھیر کریندے ہیں، جڑیاں دھیاں ہوندیاں وہ بلیندیاں گھٹ نو، فقط پیو دا چہرہ ڈیٹھدے ہیں. 36 ہجری چ امیر کائنات تخت آئن، حسرت کیتی نے میں کو دھی وستہ دیکھ کے خط لکھس 18 بھراواں دی بھین، پہلی دفعہ محمل شوارو کے مدینے تو کوفے چائی، شہر دے باہروں دھی دا استقبال کیتے نے. بادشاہ حسن محمل بٹھایا، امیر جی نے نمازی تشہد وچ بند ہے، مولا مٹی تے بیٹھے. حسن بھین کو آکھ لہنا تاریخ پہ بندا ہے، پہلا قدم میرے زانو تے رکھے، دعا کوفے دی زمین تے. بھائی جان امام پیو دا حکم من کے میں یہ لفظ پڑھے ہیں. سید محمد عباس رضوی میں کو کہ رضوان محمل با وے نا تب بلند سواری ہے. پہلے امیر ہاتھ ودائیں، آکھس اس تا والی دھی پہلا قدم میرے ہتھاں تے، دوجا زانو تے وت کو پھیلا میں. او ہر کہیں دے اپنے عقیدے دی نماز ہوندی ہے، ذاکر جتنا پردے چ پڑھدا ہے زاداراں دے اتنے زیادہ آنسو لڑ پوندے. امام پیو دا حکم من کے بطول لہ کھڑی، جڑا بندہ دھیاں رلا کے مجلس سے چائے بیٹھے مڑ کے بابے علی دا چہرہ ڈٹھس، ہک ہک اکھ نو نو نیر، امام بابا تسا آپ حکم دیتا ہے جو میرے زانوں تے پیر رکھ کے لے، جے تیرا حکم منے وت رونا کیوں ہے. فرمایا امام بابے نو آمن والا وقت پہ روین دے، اج شہزادی بن کے لتھی کل قیدن بن کے. بلا ہوئے یار جنہاں دا ذہن بازار انہاں دی ہائے نکل تاریاں دیاں دے پردے ہوئے، آخر تک ہر بندہ مکانے شریک آلیا لے کھڑے بھرا نال نگے بابا ٹورا پیچھے دی پیچھے بھرا دھی کو لے کے ٹورے زوار تائی دے چائے کر سو چند قدم ٹور کے فرمائے نے باب ساتھ مین دروازے کوفے دا سین خاموش، چند قدم بازارے ٹورے فرمائے نے صدر بازارے دین دے ٹائم شریف پرددار لے کے اس بازار چ نہیں گزر سکدے سین خاموش، پھر فرمائے نے او کوفے دی جامع مسجد ہے، مسجد نال تیری پیکی گلی ہے. اتھا بول پئی ہے بابا پردیس اچ بازار چوک گلیاں دے تعارف پیو پتر کریں دن میں تیری دھیاں، فرمائے جدا پتر نو سن تو میرا پتر بن کے آسے. اے اکیلے بنی ہاشم دا پہلا سفر آئی جے سفر میری سین کو یتیم بنائے، 4 سال کوفے دی شہزادی بن کے رہی، 4000 عورت ہے جڑی نوکرانی بن کے. امیر کل درخواستاں گھن آئی بھائی جتنے دین تیری دھی کوفے دی شہزادی بن کے راسی اساں بلا اجرت تیری دھی دی نوکری کرسائیں. مجالس المنتظرین 5ویں جیل سین جعفر زمان لکھے ہیں، طالب حسین شاہ دیا مجالس نقل کیتیاں بھائی، 4000 درخواست وے کے خیبر شکن تڑپ گئے رو پے عورتاں دیاں، مولا اساں تانوں خوش کرن واسطے درخواستاں لکھیاں رونے کیوں ہو؟ فرمائیں تیریاں درخواستاں ڈھیر ہیں، میری دھی رش کدی نہیں ڈٹھی. عورتاں نوکرانیاں بن کے آئیاں لیکن بطول انہاں نوں شاگردہ بنایا، قرآن دا تفسیر دا ساریاں پیاریاں، ایک بہت پیاری لگی جہاں نام شرین ہے، ایک بی بی قرآن دا درس دیتا ہے، ساریاں پیاریاں لیکن شرین بہت پیاری لگی. سین کو آکھیا تو درس دے وقت تو پہلے آئی کر، اے پہلے آویا سین راز دیاں گلاں کریا، بئیاں شاگرداں آویں نہ سین قرآن پڑھاویا، درس تو وقت ختم ہویا کنیزاں گھر دو ٹرے نہ شرین ٹرن لگیا. تو بی بی آلیا دامن پکڑ کے آکھیا ایک لحظہ بہ میری حسرت نہیں مٹی. جڑے سنی بھائی مجلس سے چائے بیٹھے ہو، میں ان گھر دی کریمی دس کے پھر بازار دا مسائب پڑھساں. سنی شیعہ سارے مکان شریکو سو ازادار ہو ماتمی ہو اتھا آندہی ہو ہے جندہ استقبال سجاد کرے، پردے دار ہیں چھو آبان دیں جنہوں سجن بطول آپ جاوے. میں ہر مجلس تے تقیہ طور پڑے ہیں، یہ ذکر موئز ہے، بانی اشتیار لیندے زاکران دے نا لکھ دے
غیرت مند لوگ کلے مرد ہوا بانی دی کمال ہوندی ذاکر دا نام تے آندے کلے مرد آندے اے نا آندیاں جڑیاں پردے چ بیٹھ کے ذمہ داری نال گل کر رہے ہیں مجلس تو ایک شام پہلے ہر عزادار دے بوہے تے آپ ٹور کے ویندی ہے تے سارے پردہ دار کم وچ مصروف ہوندے ہک ہک دا دم نپ کے دیے وقت ملی فلاں مومن دے گھر مجلس ہے اوتھا میریاں دھیاں سن سینا دیے میں خالی ولی ضرورتن خالی نہ ولے سا تو مکان دیسے میں اجرت جنت دیسا ذاکر پڑھن اللہ تھک ویندے عزادار نہیں تھکدا آخری پڑھن اللہ مجلس مکمل کر کے دعا دے ہاتھ چندے ہاتھ لے بعد چاندن مرد پٹکے سنبھلیں دن مستوراں برکے سنی سی تیرے ساڈے پردہ دار سراں تے چادر رکھ کے گھراں دے ٹر دین زخمی پہلو والی ایک ایک دا برکا نپ کے دیے پائی ویندی میری دھی دی چادر نہ بھلے سونی ہائے کیتی نے چاچا ہاتھ نہ بن میں تیرا نوکر ہاں تہاڈے پتراں دی جان حکم کیتا کرو عزادارو ماتمیوں اے او خوش قسمت علی دے ویڑے جوان ہوئی اور علی دے ویڑے چوں دی شادی ہوئی شادی موسے لوئی عراق دا شہر ہے اور انہاں 36 شہریں چ ایک شہر ہے جتھوں میری سائن چادر منگدی گئی قدیم دا آباد شہر ہے جن نال شادی ہوئی سی دا نام عزیر ہے رختی تو ایک دن پہلے نا شاگرد آ کے اطلاع دیتی بی بی شرین دی کل شادی ہے لیکن ایک ایک اکھے نو نو نیر ہیں بی بی صاحب تو پتہ نہیں لگدا اتنی غم زدہ کیوں ہے سائن دی کو روے نہیں علیحدہ حجرے چاہے تمہید سمجھ چاہ گئی تو مسلے تے ونجرو سے علیحدہ حجرے پردے دا انتظام سین دے سامنے آ بیٹھی جویں نمازی تشہد وچ باندھے اکھا ساون دے بدل بی بی ادی رو نہیں میں ادھر ویکھ میں زینب تیری ہائے نکلی ہے بابے دا نام چاہش میں علی دی دھیاں غازی دی سینا میں ویڑے ٹرانا تا عباس تعظیم نوکر بن کے اٹھ کھڑوں دائی جلے میری سین مان یاد کیتا نا پیو تے بھیرا ماندے اکھیں واس پیاں چادر لہا کے نہ لائن ترا کیا دیا میں ترے ہجر روائے اے تعارف میں جان دیا جو غازی دی سینے 18 بھیراں دی بھینے علی دی دھیے ہائے میری سین مان یاد کر کے رونی کیوں ہے سینہ دیا تے کو روندا ڈٹھم بی بی میرا تے رون بندا جو نکھڑ دی پیاں مینو ہجر روائے بی بی تسا کیوں رونے سینہ دیا میں بتولا قرآن چو اللہ دا ایک فیصلہ یاد آئے اللہ مخلوق نو مخاطب کر کے پیادے میری ذات کریم ہے میں بندیاں واسطے ایک موسم نہیں بنایا میں بندیاں واسطے ایک وقت نہیں بنایا او اللہ چاہے نا تو ایک پالچ امیر غریب ہو جاوے غریب امیر ہو جاوے بی بی پہیلی ہے بجھارت آسان کر سینا دیے جی میری گلیں بجھارت لگ دیا نہیں نا سید معافی دیوائے پردے دے وچ بہ کے میری سین نوکرانی نو آکھے میرے سر تو چادر ہٹا بی بی میری کہ جرت جو غازی دی سین دے سر تو چادر ہٹاوا بی بی ادی چھڑی چادر نہ ہٹا میرے وال کھول کھلے والا نال میرا چہرہ پہچان ہو سکدا ہے تقدیر زینب نو تیرے گھر لے آوے تیرے شہر دیاں وستیاں میں کو پتھر پیاں مرین دیاں ہوئے مت تو نہ پہچانے بی بی قرآن پڑھا تو تہاڈا چہرہ ویکھاں تسا راز دی گل کرو تو میں تہاڈا چہرہ ویکھاں بی بی میں نہیں بھول سکدی سینا دی گھبرا نہیں میں اکبر دی برات تیرے گھر کھنا سا سین اشارے چ گل کیتی حقیقت دسیا تے نوکرانی مرن تو پہلے مر ونے سینا کتے کو تیرا وقت نہ ساواں جن نال تیرا اک دے غریب ہے مفلس ہے موصل شہر دے باروں کپڑا بنندا ہے ایک وقت ہے اس دوجے وقت تک کوئی نہیں تو زوجہ بن سی کو بخت لگ سی میں نہیں پیا دی کریم خالق دی ونڈے اس رزق لکھے عورت دی پیشانی اولاد مرد دی پیشانی رزق نہ ہوئے تو بیوی شوہر نو غربت تا تانا نہ دے وے اولاد نہ ہوئے تو شوہر بیوی کو بے اولادی دا مہنا نہ دے وے او کو بڑا بخت لگ سی اندے کل بڑی دولت آسی موسیل دا امیر ترین شخص ہو سی لوگ دولت دی وجہ تو اندے کل خوف کھاسن جدہ اتنا امیر ہو جاوے نا تو وقت میری طرف ہوں ایک منت کریں آکے بی بی زینب پہ یاد دیا بھی کوئی قیدی ملے اخلاق نل بلے سی جھڑک نل لے سی ہاتھ بن کے دیئے سین قیدی تا مجرم ہوندن بی بی دیئے ہر قیدی مجرم نہیں ہوندن ایمیں ٹورس جیویں شریف گھرو دھیاں ٹوریندن شرین واس پہیں سین اجڑ گئے
गुजरात हलियो सठ हिजरी अठावी रजब को बरात टुरी दो को करबला पहुंची बिल्कुल इख्तसार पे करें सत को पानी बंद हो गया अठ नौ नु कातिल जमा होए दहवीं दी रात अकबर दी बरात औखी रात आई अकबर अजान आखी बरात लुट पै गई एडी तेज लुट आई जो सब तो पहले घोट न मारन वत सबाले वत मेहमान वत जवान वत बुढ़े जेड़ा आदशिया रोंदन मैदा मर क्यों नहीं वेंदे ओ बराती भी मारिया गया जेड़ा मान मान नहीं सर से भला होवे यार जिन्हां दी औलाद कोई नहीं औलाद मगला भला होवे तेरा जरबा नाल कुस गया करबला दा गरीब आखरी जरब चली चादर लुटी गई जेवर लुटे गए गुजरात साडे मुल्क दा अमीर जिला है हमरा तबका मजलिस बैठे सोना जवान सेरे पावे ना चार रिश्ते दियाँ औरत मावा भेणा फुफियाँ चाची एक करीबी रिश्ते ओ पुराने जेवर लहा के सुनारे कुड़े से अक्सर ने रख लो बदले च नवे बना दो जेड़ा सेरे पे पहनते हो बहुत सोने कांड ज्यादा है दसना न पवे जेवर तो अंदाजा हो जावे माँ केड़ी है भेड़ केड़ी है गुजरात आलिया जेड़े फुफी बनवाए न शामे गरीबा लुट लेने यारां दे दोपहर नलायक दुकान दे नलायक लेवर सजाद परदेदार नु फवा जेंदा गोश्त सीना इतने वजनियन सजाद चाहे कमर त्रुट गई इतने शगीनन गंड खोली त जिगर फट गए अखा पानी दी जगह खून जारी की त शरीकत लो हुसैन कण ते हाथ रखया दिए पामणे मैन खून तोरो ने अम्मा अदालत पे रोंदी है कै कुदेवा कहंदा घट नुकसान है अकबर दी मां नु आखा पा अक्सी नहीं मेरा कड़िया लई जेनो बरछी खा गए असम दिमाग सी नहीं मेरा लत्था ते लाश ते घोड़े बज गए असगर दिमाग सी नहीं मेरा बोली न बुलेंदा एक दे त्राई वारी कुठा जेंदी मखसूसी मनाई बैठा है मां पुत्र गल्ला पे करेंदन कांड पिछु लाहौर अली सैन हाथ वधाए कनल मूला के दिए रात रोक लेवर में नो दे मैं नौकर दी बहना भला हो रे हुसैन दी मां तो दे वेण कबूल करे मिल गए जेवर टुर पई बरात आदम तो लाके कयामत तक चाचा पहली बारात बरातियां दे सर ने जाते धड़ कर बला आखिरी जुमला तमीद दा खुशियां दियां तारीखां मुकरर कीतियां वैनियां मौत हादसे ए अचानक बणदे तेरे पिंड शादी होवे ना तो अल्लाह न करे हमसायां दे घर कजिया हो जावे को बुढ़ड़ा मर वने ऐलान सुन के खुशी वाले घर ढोल नहीं वजेंदे मजाक नहीं कर दे त्राए दी बंदे मजाक छोड़ दें बिना दे घरों जनाजा निकले उजैर दे घर आई चाचा फरियाद अकबर दी बारात दा मुकम्मल इंतजाम मुकम्मल घर सजाएस या मना दिया ले ऐलान की तरह रश बढ़ाओ बागी दी बेड़ियां पैर तलु जमीन निकल गई दौड़ के बाजार चे हथ बदे सदमे शहर दवासियाँ कुछ मेरे शहरी हकूक हैं अज मेरे घरावणी मेरे पीर दे पुत्र अली अकबर दी बरात उस शरीयत दे वारिस हैं निजस माहौल नन चंगा नहीं लगदा आपने भी आखा भिरा मारा गया ते भेण कह दे अदे भेणी भेणी होंदियां भावें अपनी होवे भावें दुश्मन दी होवे चुप करके गुजार छोड़ो अदे अमीर नाराज हो सी अदे तेरे अमीर ते लानत होवे शाम अला जदा लुटे कह शरीफ को लुटे जेड़े कड़ियल जवान बैठे अपने आप को अदे वेख खाव जै भेण भिरा दी उल्फत च जेवर पाएन ओ हंडें दी कीवें वधी आखिरी जुमला तमीद है तेरी इंतजार मुकामा आए बाजार दे बाहरों हाई बरात सुजाण नहीं छकिया इबरत दी उंगल मुहे च पाई सांग ते सर पहला सर हुसैन दा जेड़ा कुरान दा पढ़ दे इवें सांग छत पा के दे नेज़े ते कुरान या नबी पढ़ सकदा या इमाम न मकतल च वन आना तो कुछ सांग ते चाड़े ना दुआ सर डिठस जैने मथे ते सेरे सुके हो हसन दे यतीम दस हर ही आद अजीब लुट पई है जो सेहरे आले ही मारे गए एक सर डिठस जी ताजी मस पई लांदी आई ए अली अकबर दी सांग है जेडे चिटियां डाढ़ियां आले बुजुर्ग बैठे सांग छत पा के आद शाला तेरे लहण तो पहले तेरी माँ मर गई होए जेडी तंग रसी आई लैला दवैन आए बदवा न कर मैं कोई हाजरा बलो वे हाय करके रोवण आले बाबा इधर जजी धीया दे परदे आवन शल आपणे दे गम च कदी हाय न करो हुण जेडे अलमाले दे नौकर बैठे हो एक सार डिठस जेड़ा घोड़े दी गर्दन ना लाई
سید معافی دیوائے وفا دے قرآن عباس تا سر رہی ادھر بے سر نیزے تے ایک گھوڑے دی گردن یا بیمار بولے ادھر 71 دفعہ ہی کوئی سوار کیتا نے لیکن آلیہ دے کھلے وال برداشت نہیں کر سکنا ادھر تیواری دے سیندن جو بھین بھرا دے امرے چپ کر کے لہ گئے اگر تے کو اذن ملے آ تیری بھیڑی قید نہ ہو گئی انہیں دی اولاد کوئی نہیں باقر مولا دے گلے تے رسیے یار تھوڑا آواز ودھاویں میرا آواز کمزور ہے سپیکر تیرے چنگے کوشش کریں نا جو ہر بندہ ہنجواں دی خیرات نال جھولی بھر لوے آخری سر ونگرے وال گلی چ خون منہ چ ماں دا دودھ اے رباب دا چوٹیاں لینا سارے گجرات والے دودھ ماں دا مرسل قطرے اندے پھٹھان دے سانگ چھت پائے آدھے جڑا دودھ تازہ پھٹھان دے یقیناً عیسیٰ تے مریم اس قصے نال ایندا قریب تو رشتہ ہے جڑے نیزے تے قرآن پڑھ سکدے تا اے گواہی بھی دے سکدا ہے باقر مولا منظر چپ کر کے دے دا کھڑا او ظاہر آدھے تیرا جرم کیڑا ہے آدھے میں 9 لاکھ کل پانی منگا ہے تیری میرے کل سن کے ہائے نکلی ہے باقر دی دہا نکلی پوتر کروں دا وے کے فرمائیں دے نچا نرو سارے نال ماوا کہے دے سونی آئے کیتی نے سید سجاد دلے جن آئے تیر آجڑا کمان چو نکلائے غیر دے کنا تے آئے ہیوے آئے جن جھک دو پانی آن دے قدمہ تے اتلائے قیدی تے دار بھی لے جائے چیرے تے دھوڑے پہچان نہیں سگیا نراز نو میں تارو فراز آتا کون ہے گجرات علیہ ذات نام آئے فرمائے لیں جدہ کوئی شریف جڑ ونجے و تو ذات لکے دے آدھے ذات ڈاس نہ ڈاس قیدی اگئی آنے نہ پانی رونے نہ غیرت مریض جڑا خون و درونا ہے بلا ہوئے حسین دی مارا دی میں نو کرا علی دی اندھیاں تڑوین عبادت شمار فرماوین آدھے تیرا لے جار بیئے میں نے بھول ویندے پوندن وطن کے ڈائی سید آدھے جڑا وسنا ہے میرا وطن مدینہ آدھے قیدی مدینہ بوں وڈے محلہ کے ڈائی سید آدھے بنو حاشم آدھے بہت بڑا محلہ بنو حاشم روزہ رسول دی کیڑی شمت گھارے سید آدھے دیگر دی شام اے ویڑے آدھے جائے گھر چھانڈل دیئے گھر نال میں دا سانگائے میں دا پیر راندائے جائے دا نا حسین حسین نو جاننا ہے سید آدھے جی میں جاننا ہے ان کوئی نہیں جاننا بلا ہوئے حسین دی مار آدھی ہوئے کربلا جیسی روحانیت یار میں تا سمجھے تھک کے بیٹھا سننا ہے تے حق داؤ کر چڑھایا دے جائے گھر چھانڈل دیئے تا میرا پیر راندھے دے جائے دا نا حسین حسین کو جاننا ہے سیدہ دے جی میں جاننا ہے کوئی نہیں جاننا ہاں دے جان دو سے میرے پیر دے ایک وڈا پوت رائی جیندہ نا سجاد آئی باو امتیاز شاہ جی اتنا صحت ساوٹ دیتے میں کوئی کسرت نہیں چھوڑی دعا کرو میں نسین طاقت دیوے میں مین کر لوا عددار برداشت کر لویں آدھے میرے پیر دا وڈا پوت رائی جیندہ نا سجاد آئی سیدہ دے مانگ دعا شاہ لہ حسین دا سجاد مار جاوے آدھے قیدی نوے آمیں تا تازیانے مارا آدھے باقر لال چولا ہٹا اگے بازار چھلیندہ آیا ہون نوکر حسرت بھلوے آخر تک سارے کرلاو یار آدھے قیدی میں ظلم نہیں کریں دا جے ابتدا توجہ نال سنیے تو دیئے دیئے دے پر دیوں میں ہاتھ نہ جوڑو اللہ ہاتھ ماتم واسطے بنائے آدھے قیدی آ تیرے چہرے تے جھوٹ نہیں ٹھاندا آخری گل دا جواب دے میرے پیر دا ایک پترا جیندہ نام علی اکبر آئی میرے پیر وعدہ کیتا جدہ اکبر جوان میں سیرے پیسہ برات تیرے گھر لیا سا بول اکبر سہرے پائے
ਭਲਾ ਹੋਵੇ, ਹੁਸੈਨ ਦੀ ਮਹਾਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਇਹ ਦਰਜਾ ਜੀ ਕਰਬਲਾ ਜੇ ਸ਼ਿਰੋਹਾਨੀ ਅਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਇਬਾਦਤ ਤੇ ਸ਼ੁਮਾਰ ਫਰਮਾਵੇ। ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੋ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਮਾਥਾ ਮੇਛੇ ਕਰੇਂਦੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀਆਂ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ। ਆ ਮੇਰਾ ਬਾਰਵਾਂ ਮੌਲਾ, ਅੱਜ ਦਾਦੀ ਦੀ ਮੁਕਾਨ ਸ਼ਰੀਕ ਹੋ, ਆਪਣੀਆਂ ਹਾਜਤਾਂ ਮੰਗ ਲਵਾਏ। ਸੈਯਦਾ ਤੇ ਇੱਕ ਹਿਜਰੀ ਦਾ ਮੁਹਰਮ ਫਜਰ ਦਾ ਟਾਈਮ, ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਚ ਸਾਂਗ ਲੱਗ ਗਈ ਆਈ। ਆਦਾਈ ਦਾ ਮਤਲਬ ਬਰਾਤ ਨਾਲ ਆਵੇ, ਆ ਤੈਨੂੰ ਘਰ ਲੈ ਵੇਨਾ, ਤੇਰੇ ਜ਼ੇਵਰ ਲਹੇ ਨਾ, ਤੈਨੂੰ ਵਤਨ ਪੁੱਛੇ ਨਾ। ਜਿਹਦੇ ਮਜ਼ਹਬ ਚ ਮਾਤਮ ਜਾਇਜ਼ ਹੋਵੇ, ਵਤਨ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਤਾਨੇ ਨਮਾਰ। ਮੇਰੇ ਮਾਣ ਕਰਬਲਾ ਮੁੱਕ ਗਏ, ਆਦੇ ਕੈਦੀਆ ਤੇਰੀ ਹਰ ਮਜਬੂਰੀ ਹੱਲ ਕਰੇ ਨਾ। ਸੈਯਦਾ ਦੇ ਪਹਿਲੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਸੱਜੇ ਖੱਬੇ ਨਦੇ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਖੁੱਲੇ ਸਾਰੇ ਕੁਰਲਾਓ ਯਾਰ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ। ਅਜ਼ਾਦਾਰਾ ਦੇ ਤੇਰੇ ਪਰਦਾਦਾਰ ਆਜ਼ਾਦ ਕਰੇ ਨਾ। ਸੈਯਦਾ ਦਾ ਇਸ ਨਾਲ ਵੱਡੀ ਮਜਬੂਰੀ, ਸੰਗ ਤੁਰਸਲ ਤਾਂ ਮੈਂ ਤੁਰਸਾਂ। ਆਦੇ ਕੈਦੀਆ ਮਰਨ ਵਾਲਿਆਂ ਨਾਲ ਕੋਈ ਮਰ ਨਹੀਂ ਵੈਂਦਾ। ਸੈਯਦਾ ਦੇ ਉੱਚਾ ਨ ਬੋਲ, ਉਹ ਸੁਣਦੀ ਖੜੀ ਏ ਜਿਹੜੀ 70 ਕਦਮ ਤੇ ਕੁਸਦਾ ਦੇਦੀ ਰਹੀ, ਜਿਹੜੀ ਹਰ ਜ਼ਰਬ ਨਾਲ ਆਦੀ ਆਈ ਨਮਾਰ। ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਹਲੋ ਵੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਹਾਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਅਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮੀਆਂ ਦੇ ਕੈਦੀ ਕਹਿੰਦੇ ਸੈਯਦਾ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਅਮਰ ਦਾ, ਅਤੇ ਕਹਿੰਦੇ ਕੁਲ ਚਾਬੀਆਂ। ਸੈਯਦਾ ਦੇ ਜਿਹੜਾ ਸਿਪਾਹੀ ਹੱਸਦਾ ਆਉਂਦਾ ਹੈ, ਗੁਜਰਾਤ ਵਾਲੇ ਸਿਪਾਹੀ ਕੋਲ ਆਇਆ ਦੇ ਚਾਬੀਆਂ ਦੇ, ਮੈਂ ਕੈਦੀ ਘਰ ਲੈ ਵੇਣ, ਹਰਾਮੀ ਦੁਸ਼ਮਣ ਆਈ ਤਾਂ ਮਾਰ ਕੇ ਦਿਆਮ। ਕੈਦੀ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਜ਼ਮਾਨਤ ਦੇ, ਸੈਯਦਾ ਦੇ ਮੂੰਹ ਮੰਗੀ ਜ਼ਮਾਨਤ ਦੇ ਨਾ ਦੇਵਨ। 4000 ਦਿਨਾਰ ਲਾਇਆ, ਗੁਜਰਾਤ ਲਿਓ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀਆਂ ਨੌਕਰੀਆਂ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਆਪਣੇ ਵਿਹੜੇ ਚ ਆਇਆ। ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਏ ਸ਼ਰੀ ਨੇ ਦਹਦਾਈਆਂ ਨਾਲ, ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਵਾਸਤੇ ਨਵੀਆਂ ਨਵੀਆਂ ਕਲੀਨ ਵਧੀ ਵੀ ਛੈਂਦੀ ਏ। ਇੱਕ ਮਸਨਦ ਬਣਾਈ ਆਦੀ ਏ, ਇੱਥੇ ਹੁਸੈਨ ਬਹਣਾਇਆ, ਇੱਥੇ ਵਫਾ ਦੇ ਕੁਰਾਨ ਗਾਜ਼ੀ ਬਹਣਾਇਆ, ਇੱਥੇ ਮੇਰੇ ਪੀਰ ਸਜਾਦ ਬਹਣਾਇਆ, ਇੱਥੇ 5 ਸਾਲ ਦੇ ਬਾਕਿਰ ਬਹਣਾਇਆ। ਇਹ ਕਮਰਾ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਫੁੱਲ ਲੈਂਦੀ ਆਈ ਹੈ, ਆਦੀ ਇਹ ਪੁੱਤਰ ਜਵਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਸੇਜ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਆਦੀ ਇਹ ਅਕਬਰ ਤੇ ਨਾਲ ਅਕਬਰ ਦੀ ਬਨਰੀ ਬਹਣਾ ਹੈ। ਕੰਡ ਕਰ ਜੇ ਕਰੋਵਣ ਆਵੇ, ਇਹ ਕਮਰਾ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਪਰਦਾ ਲਾਇਆ ਹੈ, ਆਦੀ ਆਪਣਾ ਘਰ ਪਰਦੇ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ ਹੈ। ਸ਼ਰੀਨ ਆਦੀ ਉਸ ਬੀਬੀ ਬਹਣਾ ਹੈ ਜਿਹਦਾ ਸੂਰਜ ਹਯਾ ਕੀਤਾ, ਆਦੇ ਕਲੀ ਨਾ ਵਿਚਾ। ਉਹ ਮੈਂ ਕੈਦੀ ਵੇਖਾਇਆ ਜਿਹੜਾ ਖੂਨ ਜਿਹੜਾ ਥੱਕ ਗਿਆ ਹੁੰਦਾ, ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਨਹੀਂ। ਜਿਹਦਾ ਜ਼ਹਿਨ ਬਾਜ਼ਾਰ ਚ ਹੋਵੇ, ਚਾਚਾ ਵਾਦਾ ਮੁਕੰਮਲ ਹੋਏ, ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਸ਼ਰੀਨ, ਰਕਮ ਅਦਾ ਹੋਈ, ਸੱਜਾਦ ਜ਼ੇਵਰ ਲੈ ਗਏ, ਬਾਕਿਰ ਆਜ਼ਾਦ ਹੋਇਆ ਹੈ। ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਸ਼ਰੀਨ ਬੂਹੇ 'ਚ ਖੜ ਕੇ ਕੀਤਾ ਹੈ। ਆਜ਼ਾਦਾਰੋ ਮੇਰੀ ਸ਼ਹਿਨ ਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਹੀ ਦੇ ਵੇੜੇ ਜਾਏ, ਚਿਹਰੇ 'ਤੇ ਧੂੜਾ ਹੀ ਪਹਿਚਾਣ ਨਹੀਂ ਸਕੀ, ਇਹਦੇ ਮੂੰਹ 'ਚ ਨਿਕਲੇ ਕਹਿਦੇ ਅਕਾਲੀ ਤਬਾਹ। ਜਿਹੜੇ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਵਾਲੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ, ਬੀਬੀਆਂ ਦੀ ਹਰ ਕੋਈ ਕਹਿ ਦੇਣਾ ਕਿ ਤੂੰ ਕਹਿ ਦੇਣਾ, ਜਦੋਂ ਮੈਂ ਵਸਦੀ ਆਏ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਏ। ਦੁਆ ਕਰਕੇ ਜਾ ਰਿਹਾ, 2 ਜਾਂ 3 ਮਿੰਟ ਦੀ ਬਾਕੀ ਮਜਲਸ ਹੈ। ਗੁਜਰਾਤ ਵਾਲੇ ਰਾਜ਼ੀ ਰਵਾ ਹੈ, ਆਦੀ ਇਹ ਕੈਦੀਆਂ ਨੂੰ ਕੈਦੀ ਸਜਿਆ ਵਹਿੰਦਾ ਹੈ। ਮੈਂ ਕੋਈ ਤੋਹੀਨ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਮੈਂ ਕਾਲੀਨ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੈ, ਜੇ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਇਆ। ਉਹ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਆਈ, ਆਦੀ ਆਈ ਕੋਈ ਮਹਿਮਾਨ ਆਵੇ ਉਹਨੂੰ ਖਾਣਾ ਦੇਵੇ, ਖਾਣਾ ਨਾ ਖਾਵੇ ਉਹਨੂੰ ਠੰਡਾ ਪਾਣੀ ਦੇਵੇ। ਕੈਦਣ ਮਿਜ਼ਾਜ ਬੋਲ, ਤੇਰੀ ਕਿਹੜੀ ਖਿਦਮਤ ਕਰਾਂ। ਬੀਬੀ ਆਦੀ ਜੇ ਖਿਦਮਤ ਦਾ ਮੌਕਾ ਮੰਗਈ, ਇੱਕ ਵੇਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ। ਗਿੱਲਾ ਲਿਆ ਲਿਆ, ਇਸ ਤੋਂ ਉੱਤੇ ਮਸਾਇਬ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਸ਼ਰੀਨ ਕੁਰਸੀ ਤੇ ਬੈਠੀ ਹੈ, ਜ਼ੈਨਬ ਮਿੱਟੀ ਤੇ, ਮੇਰੀ ਸੈਣ ਸਰ ਦੇ ਵਾਲ ਖੋਲੇ, ਪਹਿਲਾ ਪਹਿਲਾ ਵੇਣ ਕੀਤਾ ਹੈ, ਅਦੀਏ ਹਾਇਓ ਮੈਦਾ
خوش ہے مینو کر حسین دا نام آئے ادیے تے میرے پیر دا نام آئے تو سمین کیتا جے روکیا نے ادیے کہدن بھرا دے بے بھرا اس نے انہاں دا نام چا بی بی ادیے حسن دا ویر غازی دا ویر ادیے بے تے میرے پیر دے بھراواں دے نال اللہ دا نام بھرا دے پتراں دا نام چا بی بی ادیے سجاد دا بابا علی اکبر دا بابا علی اصغر دا بابا ادیے بد سمڑی نہ کر بھرا دیا دھیاں دا نا چا بی بی ادیے لٹی کبرا دا بابا آیو وچھڑی سگرا دا بابا ادیے تا میرے پیر دیا دھیاں اللہ دا نا ہی اپنا نا چا بھائی فریاد بی بی ادیے میں دا نا سن نہیں وقت کرسی چھوڑ شریر کرسی چھوڑیے زینب ادیے وال کو شرین وال کھولن بی بی آدھی ہے میں دے گالچ بھائی با کلیز دی ہے بھائی سیر دے گالچ بی بی آدھی ہے لٹی زینب دویر زینب دا نام آئے بھائی کتلیل اپنے حجرے دا دوڑی ہے بی بی آدھی ہے کنویلی آدھی ہے قرآن قرآن بلند ہویا ہے ادیے من گئی ہے تو زینب ہے او پھرا کل گئی ہے جند چولے تیری ماں سیتے آئے بی بی ادیے میں نے مک گئے موڑ